سنڌ پنهنجي فيصلي ۾ بااختيار ۽ خودمختيار آهي. وطن جي آزادي اسان جو بنيادي ۽ پيدائشي حق آهي. ڇو ته سيد جي خواب کي پايه تڪميل تي پهچائڻ جي لاء شهيد مشتاق خاصخيلي جهڙا اسان گهوٽ قربان ڪيا آهن، شهيد مالڪ خشڪ جهڙا ڪنڌ رکوايا آهن، شهيد زڪريا ميمڻ جهڙا ڪنڌ رکوايا آهن، شهيد امان جهڙا ڪنڌ رکوايا آهن، شهيد وسطڙي جهڙا ڪنڌ رکوايا آهن، سوين هزارين پٽ هن ڌرتي ماء سائين جي ايم سيد جي فڪر جي روشني ۾ قومي تحريڪ پنهنجا قربان ڪري پئي. ڪڏهن سانگهڙ جي اندر قومي تحريڪ جي نوجوانن کي سنڌ سان محبت ڪرڻ جي عشق ۾ ساڙيو ٿو وڃي. اڄ سنڌ ٻري پئي، سنڌ وڙهي پئي، سنڌ مري پئي، سنڌ پنهنجي ڌرتي ماء جو قرض جيڪو آ اهو ايمانداري ۽ سچائي سان نڀائي پئي. اسان به انهن شهيدن جي واٽ تي هلندي سائين جي ايم سيد سان ڪيل قول ۽ واعدا پاڙينداسين ۽ هن پاپي پاڪستان کي ڊاهينداسين. ۽ انهن ايجنسين کي به ٻڌايان ٿو جن ڪراچي جي اندر سنڌي ماڻهن جو قتل عام ۽ ڪوس پيا ڪرائين. اسان سمجهون ٿا ته هن ملڪ جي فوج، هن ملڪ جون ايجنسيون، هن ملڪ جا ادارا وري سئين طريقي سان، نئين ڍنگ سان، نئين چالاڪي سان، نئين فريبي سان وري سنڌي مهاجر فساد ڪرائڻ، انهن کي پاڻ ۾ وڙهائڻ جي سازش ڪري پئي. اسان سمجهون ٿا ته ان جو مک محرڪ ايجنسيون آهن، I S I آهي ۽ ان جا ادارا آهن. جيڪڏهن سنڌ جي اندر اهڙي خوني فسادن واري راند کيڏي وئي ته اسان اهو سڌو سنئون.